جزاك الله خيرا تو اونربل برنسيبل حضرت مولانا مفتي شبير احمد سلوجي حفظه الله for the wonderful advices حضرت mentioned. One thing we should remember of Imam Bukhari rahimahullah, when you read his life history, Imam Bukhari used to say, the day I came to know ghibat, backbiting, gossiping is haram, from that day I never made a ghibat of anybody. Now let me and you ask ourselves, I'm asking myself, we should ask and pose the question the other way around. Which day passed we didn't make ghibat? Every day in our life we're making ghibat. Think about that. Imam Abu Hanifa rahimahullah used to wear a ring. On that ring was engraved, Jirmuhu Swagir, Wajurmuhu Kabir. The size of the tongue is small, but the crime it commits is big. Our Hazrat Muhammad Qasim Sema rahimahullah studied in Dabel, left in 1935 from here, and then came back in 42. Then the ship incident took place, went back, came back in 44. And then, mashallah, was teaching in Washburn, came here to Newcastle, started the Darul Uloom. And then Maulana Qasim Sema rahimahullah was not even aware that his synod and his chain of transmission is so high. Our Honorable Ustad and Sheikh Hazrat Mufti Zahul Haq told him, Hafizahullah, Hazrat, do you know your synod, how high it is? Sanadun alin wa baytun khalin. When you ask the muhaddisin, what do you want? They say, I want the highest chain of transmission, and I want that place where no disturbance is, so I can by heart and memorize the ahadith mubarakah. So we see, when we study the life of Hazrat Muqassim Sema rahimahullah, his honorable ustad is Hazrat Muhammad Fazlullah, his ustad is Muhammad Abdul Rahman Amrohi. They used to call him Baba, he was very old, rahimahullah. Then his ustad was Hazrat Muhammad Fazlur Rahman Muradabadi, so Gaganj Muradabadi, rahimahullah. Then his ustad was Shaykh Abdul Aziz, rahimahullah, Delwi. Then his ustad was Shah Waliullah. More Sema Sanad, brothers of Newcastle, sisters of Newcastle, the highest Sanad in South Africa, Africa, everywhere. Can you imagine? So this is how Allah gives honor to people. Our Deenul Islam, it has a chain. So when we went to study in 1974, and our Hafiz Yusuf Kala, we sat in Hazrat's Dars. Hazrat was just appointed a teacher. Hazrat is 70 years old. He's teaching now Bukhari Sharif for 30 years. So subhanallah, today we sit in the galaxy. We are the students of this Akabir. I beg you students, one word, Hazrat Mohammad Shabir Sahib, just mention it now. I don't want you leave Darul Uloom, you go Malaysia, Thailand, here and there, out of sight, out of mind. You must keep ta'alluq with your teacher. Hazrat Qari Tayyab Sahib rahimahullah used to say, thousands of students come to Darul Uloom, and what happens? That majority of them, we don't hear from them. So I'm asking you one thing, O students, Hazrat Qari Tayyab Sahib used to say, make this dua, Allahumma ij'alni min al-maqbulin. Ya Allah, accept me for your deen. We don't have the ability. Allah Ta'ala gives it to us, and then people benefit. We must become the ocean that can give the knowledge to the people, the TV, the media. They're demonizing Islam. They're attacking the honor of Mustafa sallallahu alayhi wa sallam. يُرِيدُونَ لِيُطْفِئُ نُورَ اللَّهِ بِأَفْوَاهِهِمْ وَاللَّهُ مُتِمُّ نُورِهِ. So take this noor of Islam and spread it throughout the whole world, inshallah. I want all the brothers who are outside, please come inside. We're calling our honorable ustad and sheikh, Hazrat Mufti Rizaul Haqsab, mashallah, will render the last hadith of Bukhari Sharif. It's a momentous historic occasion, mashallah, that we did not study Bukhari Sharif, some of us by this teacher, but we are here. And people are already sending requests. We can't forget our Abu Bakr Parak, his son-in-law, his daughter passed away. Allah grant him Jannatul Firdaus. Our brother Rafiq Ali, he passed away. Allah grant him Jannatul Firdaus. So many people of Newcastle passed away. Allah Jalla wa'ala grant all of them Jannatul Firdaus. And those who are ill and sick throughout the world, Allah Jalla wa'ala grant all of them Shifa-i Kamil. Inshallah, the time now is going for about 8 o'clock. So Hazrat Mufti Sahib, please, you brothers, Hazrat Mufti Sahib will render the lesson in the Arabic language. Even if we don't understand,
Please sit. We will have a synopsis of it, inshallah. 1992 year, Hazrat Mufti Taqi Usmani, Hafizahullah, came. He rendered the Bukhari Sharif, remember, in Arabic language. Thereafter, we had Hazrat Mawlana Hassan Jan Sahib. He came with Hazrat, was Hazrat Walid Majid Sahib, Rahimahullah. And what a jalsa it was. Then we see that Sheikh Sabuni came, also in Arabic. So Hazrat will also render the lesson in Arabic, inshallah. So please remain silent, and then we'll give you a brief synopsis, inshallah. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأتباعه أجمعين أما بعد يقرأ الحمد لله الحمد لله الذي لا يدعى لكشف الشدائد إلا هو ولا يرجى لدفع المكائد إلا هو وما مراد الواصلين في الدارين إلا هو الناس كلهم ضعفاء ولا قوي إلا هو الناس كلهم فقراء ولا غني إلا هو لا واحد ولا ماجد إلا هو ونصلي ونسلم على النبي الكريم صلى الله عليه وسلم أما بعد باب قراءة الفاجر والمنافق وأصواتهم وتلاوتهم لا يجاوز حناجرهم وبسند المتصل منا إلى الإمام الجليل أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم البخاري رحمه الله وبقال حدثنا هدبة بن خالد قال حدثنا همام قال حدثنا قتادة قال حدثنا أنس بن مالك عن أبي موسى رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال مثل المؤمن الذي يقرأ القرآن كالأترجة طعمها طيب وريحها طيب والذي لا يقرأ القرآن كالتمرة طعمها طيب ولا ريح لها ومثل الفاجر الذي يقرأ القرآن كمثل الريحانة ريحها طيب وطعمها مر ومثل الفاجر الذي لا يقرأ القرآن كمثل الحنظلة طعمها مر ولا ريح لها وبه قال حدثنا علي قال حدثنا هشام قال أخبرنا معمر عن الزهري قال حدثني أحمد بن صالح قال حدثنا عنبسة قال حدثنا يونس عن ابن شهاب قال أخبرني يحيى بن عروة بن زبير أنه سمع عروة بن زبير قالت عائشة رضي الله عنها وعنهم سأل أناس النبي صلى الله عليه وسلم عن الكهن فقال إنهم ليسوا بشيء فقالوا يا رسول الله فإنهم يحدثون بشيء يكون الحق فقال النبي صلى الله عليه وسلم تلك الكلمات من الحق يختفوها الجني فيقرقرها في أذن ولي كقرقة الدجاجة فيختلط في أكثر من مئة كذبة وبه قال حدثنا أبو النعمان قال حدثنا مهدي بن ميمون قال سمعت محمد بن سيرين يحدث عن معبد بن سيرين عن أبي سعيد الخدري رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال يخرج ناس من قبل مشرق ويقرؤون القرآن لا يجاوز تراقيهم يمرقون من الدين كما يمرق السهم من الرمية ثم لا يعودون فيه حتى يعود السهم إلى فوقه قيل ما سيماهم قال سيماهم التحليق أو قال التسبيد الرحيم. باب قول الله ونضع الموازين القسط ليوم القيامة وأن أعمال بني آدم وقولهم يوزن توزن وقال مجاهد القسطاس العدل بالرومية ويقال القسط مصدر المقسط وهو العادل وأما القاسط فهو الجائر وبقال حدثنا أحمد بن أشكاب قال حدثنا محمد بن فضيل عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم أيها الأساتذة الكرام
وأيها الطلبة، كان من عادة مشائخنا رحمهم الله تبارك وتعالى عليهم أنهم يبدأون درسهم وأسباق الحديث المبارك بالحديث المسلسل بالأولية، والحديث المسلسل بالأولية قال النبي صلى الله عليه وسلم: الراحمون يرحمهم الرحمن، ارحموا من في الأرض يرحمكم أو يرحمكم من في السماء. فهذا الحديث أول ما سمعنا عن شيخنا في أوقات مختلفة عن شيخنا الشيخ مفتي المفتي محمود حسن الغنغوهي رحمه الله تعالى، وهو أخذ هذا الحديث عن شيخه محمد زكريا رحمه الله تعالى، وهو أخذ عن شيخه الشيخ خليل أحمد السهرنبوري رحمه الله، وهو أخذ عن شيخه وقرأ على شيخه الشيخ عبد القيوم البدانوي رحمه الله، وهو أخذ عن شيخه الشاه محمد إسحاق رحمه الله، وهو عن الشيخ عبد العزيز، وهو عن شيخه الشاه ولي الله رحمه الله، وأسانيد الشاه ولي الله رحمه الله مذكورة في رسائله المختلفة: الفضل المبين والدر الثمين، وهكذا في أنفن نوادر. وللحديث المسلسل بالأولية فضائل ومناقب وفضائل لا يسع هذا الوقت بيانها، والمسلسل على أقسام: المسلسل القولي والمسلسل الفعلي والمسلسل المكاني والمسلسل الزماني والمسلسل بالحالة الدائمة والمسلسل بالحالة العارضة. المسلسل القولي: مثلا قال النبي صلى الله عليه وسلم: إني أحبك، فيقول التلميذ الصحابي للتابعي: إني أحبك، وعلى هذا القياس إلى آخره. والمسلسل الفعلي: كما يقول الصحابي: صافحني رسول الله صلى الله عليه وسلم، أو صافحت رسول الله صلى الله عليه وسلم، ثم يقول التابعي: صافحت الصحابية، وعلى هذا القياس إلى آخره. فهذا مسلسل فعلي، وقد يكون مسلسلا مكانيا وقد يكون زمانيا. المسلسل المكاني كما يقول: إني سمعت هذا الحديث من عن رسول الله صلى الله عليه وسلم بين الحجر الأسود والمقام مقام إبراهيم عليه السلام. والمسلسل الزماني كما يقول: سمعت هذا الحديث عن رسول الله صلى الله عليه وسلم في يوم العيد أو في يوم عاشوراء. نقل الشيخ مولانا تقي عثماني قال: كنت شريكا في مؤتمر من المؤتمرات في جدة أو في جدة، ووجدت فرصة لخمس ساعات أو لأربع ساعات، فأردت أن أزور البيت وأن أعتمره، فما أخبرت أحدا وأخذت التاكسي وذهبت إلى مكة المكرمة. ذهبت للعمرة وأحرمت، فلما أردت أن أدخل بابا من أبواب المسجد الحرام وجدت هناك رجلا
قال لي أنا كنت في انتظارك وأرسلني وبعثني الشيخ ياسين الفاداني وقال لي قف وقم في باب فلاني يلتقي بك هناك الشيخ مولانا التقي فخذ به وقل له يدعوك ياسين الفاداني. فوقف في باب معين الذي عينه وجاء مولانا التقي وسافحه وقال له يدعوك الشيخ ياسين فاداني. فقال مولانا التقي دامت بركاته من أخبره أنا أتيت للعمرة أو أنا أريد العمرة؟ ما أخبرت أحدا. فقال لي لا أدري، ولكن قال لي قف في باب فلاني وخذ مولانا التقي وأت به. فجئت معه وكان هذا يوم عاشوراء ولقيت بالشيخ ياسين فاداني فقال لي كان عندي حديث أو قال عندي حديث مسلسل بيوم عاشوراء، فأنا دعوتك لأجيزك بهذا الحديث لأنه مقيد ومخصوص بيوم عاشوراء، فلو مضى يوم عاشوراء فننتظر العام القابل، وفي العام القابل لا ندري أنحن نموت أو نحيا، نحن نبقى أو نفنى. فقلت للشيخ الفاداني كيف عرفت أني أتيت إلى العمرة وأتيت من باب فلاني؟ فقال لي دع هذا الأمر ولكن خذ الإجازة. فهذه إجازة باليوم معين وبزمان معين، وقد يكون الحديث مسلسلا بالحالة الدائمة، والحالة الدائمة مثلا يقول حدثني السحابي وكان أعمى، ثم يقول تبع التابعي حدثني التابعي وهو أعمى، وكونه أعمى حالة دائمة. وقد يكون الحديث مسلسلا بالحالة العارضة، وهذا مثلا يقول حدثني رسول الله صلى الله عليه وسلم وكان متبسما، ثم يقول التابعي حدثني السحابي وكان متبسما أو كان تبسما. والتبسم حالة عارضية كما تعرفون وكما نعرف. فهذا الحديث مسلسل بالأولية وفيه أول ما سمعت من رسول الله صلى الله عليه وسلم، ولكن الأولية ليست ثابتة في هذا الحديث في الطبقات الثلاثة الأولى، أي في عبد الله بن عمرو بن عاص وفي أبي قابوس وفي عمرو بن دينار، وأما بعد هؤلاء الثلاثة فالأولية موجودة في هذا الحديث. وإذا كان الأكثر مسلسلا بالأولية فكما نعرف للأكثر حكم الكل، فهذا الحديث مسلسلا بالأولية وينقله ويرويه ويبينه أساتذتنا ومشايخنا. فبين قلت لكم في أول الدرس هذا الحديث المبارك. وبعد هذا الباب الأخير، باب قول الله تعالى ونضع الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين. وزن الأعمال
مذكورا في آيات شتى وفي آيات مختلفة. من الآيات هذه الآيات هذه الآية التي هي موجودة في سورة الأنبياء، ومنها من الآيات ما قال الله تبارك وتعالى: والوزن يومئذ الحق فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم بما كانوا بآياتنا يظلمون. وأيضا وزن الأعمال مذكور في آية أخرى، يقول الله تبارك وتعالى: فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم في جهنم خالدون تلفح وجوههم النار وهم فيها كالحون ألم تكن آياتي تتلى عليكم وكنتم بها تكذبون. وهكذا وزن الأعمال موجود ومذكور في آية أخرى: فمن ثقلت موازينه فهو في عيشة راضية ومن خفت موازينه فأمه هاوية. وهكذا وزن الأعمال مذكور في آية أخرى المشهور مذكور في آية أخرى: فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. فوزن الأعمال من عقائد أهل السنة والجماعة، ويقول العلماء والمشائخ هذا الباب باب قول الله تعالى: ونضع الموازين القسط ليوم القيامة، لهذا الباب صلة وعلاقة بكتاب التوحيد. وفي نسختنا كتاب التوحيد فقط، وفي بعض النسخ في نسخة المستملي كتاب التوحيد والرد على الجهمية وغيرها. فقوله والرد على الجهمية وغيرها، هذا اللفظ ليس بمذكور في نسختنا ونسختكم، ولكنه موجود في بعض النسخ. فهذا الباب يتعلق بكتاب التوحيد، توحيد ذات الله تعالى، وتوحيد صفات الله تبارك وتعالى، وتوحيد أفعال الله تبارك وتعالى. فقوله سبحان الله، أي سبحان الله عن الشريك، الله منزه ومتنزه عن الشريك وعن الولد وعن الزوجة وعن الاحتياج. ففيه نفي الشرك، ونفي الشرك توحيد. فهذا الحديث تعلق بكتاب التوحيد. وأيضا هذا الباب يتعلق بقول الإمام البخاري والرد على الجهمية وغيرهم وغيرها وغير الجهمية، لأن من غير الجهمية، أو نقول لأن غير الجهمية هم المعتزلة. والمشهور في كتب علم الكلام أن المعتزلة أو بعض المعتزلة ينكرون عن وزن الأعمال، وإن كان بعض المعتزلة لا ينكرون. فعبد الجبار من المعتزلة، من مشاهير المعتزلة، وله كتاب مشهور الأصول الخمسة، وذكر فيها مسألة وزن الأعمال وسلم وزن الأعمال. ولكن بعض المعتزلة الذين يتبعون العقل
ويرجحون عقلهم الناقصة على النقل لعلهم ينكرون. فرد المصنف رحمه الله على هؤلاء المبتدعة وعلى هؤلاء المعتزلة، فهم يقولون الجسم يكون موزونا والعرض لا يكون موزونا. مثلا نحن نزن الوردة ولا نزن رائحة الوردة، فهكذا نحن نزن أو نقول يوزن الجسد ولكن لا يوزن الصفة التي تقوم بالجسد، فهم ينكرون هذا. فالمصنف رحمه الله رد في هذا الباب على غير المعتزلة، فهذا الباب تعلق بكتاب التوحيد، وهكذا تعلق بالرد على الجهمية وغير الجهمية كما هو مذكور في بعض النسخ. ويقول العلماء هذا الحديث فيه سبحان الله وبحمده سبحان الله العظيم، فهذا الحديث وهذا الباب يتعلق بالوحي، أي يتعلق بأول الكتاب، باب بدء الوحي، باب كيف كان بدء الوحي إلى رسول الله صلى الله عليه وسلم. لأننا نقول الأعمال مشروعة وثابتة بالوحي، والأعمال مقبولة بالإخلاص، أي بإنما الأعمال بالنيات، إنما الأعمال بالنيات مشتمل على الإخلاص، فالأعمال مقبولة بالإخلاص، والأعمال محفوظة عن الضياع وعن السقوط بوزن الأعمال، أي بزيادة وزن الأعمال وبالترجيح وزن الأعمال وبثقل وزن الأعمال. إذا ثقلت الأعمال فيعرف أن الأعمال محفوظة عن الضياع. وأما قبل وزن الأعمال فيمكن أن يعمل الرجل عملا صالحا ثم يرتد، أعاذنا الله تعالى عن الارتداد وعن النفاق، ويمكن أن يرائي بالأعمال، ويمكن أن يؤذي المتصدق عليه، تصدق على رجل أو تصدق على شخص ثم آذاه فبسببه تذيع الأعمال. كما نحن نعرف أن الله تبارك وتعالى بين في كتابه المبين في القرآن الكريم 4 أقسام للمتصدقين وللمنفقين، فبين الله تبارك وتعالى في كتابه الذي يتصدق الذي ينفق في سبيل الله، ثم ذكر بعده الذي ينفق لمرضات الله. الأول الذي ينفق في سبيل الله، وفي سبيل الله الحج، العمرة، العلم، المدارس، والجهاد الشرعي، والدعوة والتبليغ، هذا كله في سبيل الله. فهذه الصدقة وهذا الإنفاق ابتداؤه خير وانتهاؤه خير، ابتداء بدءه ونهايته خير.
والثاني الذي ينفق ماله لمرضات الله ولكن ليس في سبيل الله، لأن سبيل الله مخصوص ولكن لمرضات الله تعالى. فهذا بدءه خير وعاقبته وانتهاؤه خير. والثالث الذي يكون بدءه وانتهاؤه فاسدا وساقطا ليس بشيء، وهو الذي ينفق ماله ولكن في بدء إنفاقه يوذي للإيذاء أو للمراءة أو للرياء أو ليمدح أو لنية فاسدة أخرى. والرابع الذي ينفق ماله ويتصدق وبدؤه خير، يعني تصدق وأنفق بنية حسنة ولكن بعد ذلك فسدت نيته فبدؤه خير وعاقبته شر. فالله تبارك وتعالى قال في كتابه المبين: مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء. فالذي ينفق في سبيل الله، فدلت هذه الآية الكريمة أنه يجد بسبب حسنة واحدة على الأقل 700 والله يضاعف لمن يشاء. والذي ينفق في مرضات الله، فيقول الله تبارك وتعالى: مثل الذين ينفقون أموالهم ابتغاء مرضات الله وتثبيتا من أنفسهم كمثل جنة بربوة أصابها وابل فآتت أكلها ضعفين فإن لم يصبها وابل فطل. جنة في مكان مرتفع وينزل عليه المطر وينزل عليه الغيث وينبت نباتا حسنا تنبت حبات كثيرة، وهناك جنة وبستان وحديقة جميلة. فهذا هو الذي ينفق لمرضات الله تبارك وتعالى. فنقول الذين ينفقون أموالهم في سبيل الله، في المدرسة، في الجامعة، على الطلبة، على المدرسين وعلى أبنية وعلى عمارات المدرسة وعلى عمارات الجامعة، فبينه الله تبارك وتعالى أن هذا أحسن، وهذا يجد 700 بل أزيد من 700. فهذه المدارس التي أنتم ونحن جالسون في ظلها وتحت ظلها، ينبغي للمنفقين وللمتصدقين أن يتصدقوا وأن ينفقوا على المدرسة، على الجامعة وعلى طلاب الجامعة. والثالث الذي ينفق أولا وآخرا بنية فاسدة، فيقول الله تبارك وتعالى فيهم: يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل. ابتداؤه فاسد لأنه ألقى الزرع ولأنه زرع على
صلد أي على حجر صاف على حجر نزيف عليه تراب قليل فإذا جاء الماء الكثير أو نزل عليه المطر الكثير أو مطر أو المطر القليل أو الغيث القليل ذهب كل شيء. فهذا هو الذي بدؤه وانتهاؤه فاسد، والذي يكون ابتداؤه حسنا وعاقبته غير جميلة وعاقبته قبيحة. فيقول الله تبارك وتعالى فيه: أيود أحدكم أن تكون له جنة من نخيل وأعناب تجري من تحتها الأنهار وله فيها من كل الثمرات وأصابه الكبر وله ذرية ضعفاء فأصابها إعصار فيه نار فاحترقت. كان بدؤه حسنا ولكن عاقبته فاسدة. فأيها الإخوة، ربط هذا الكتاب هذا الباب بالوحي ظاهر، سواء قصده المصنف أو لم يقصد، ولكنه من جانب الله تبارك وتعالى. الأعمال مشروعة وثابتة بالوحي ومقبولة بالإخلاص والنية الحسنة ومحفوظة عن الضياع وعن السقوط بوزن الأعمال. وبعد هذا كتنا تايم ليلونا جي يقول المصنف رحمه الله تبارك وتعالى: باب قول الله تعالى: ونضع الموازين القسط وأن أعمال بني آدم وقولهم يوزن. فهذا الحديث كما قلنا لرد المبتدعين الذين يقولون لا يمكن أن يوزن الأعمال، وقد قالوا في الزمان السابق في العهد السابق أن الجسم يبقى والعرض يفنى. ويقول الله تبارك وتعالى: الأعمال والأعراض لا تفنى. وللتصديق ما يقوله الله تبارك وتعالى: ترقت العلوم الطبيعية وأثبتت، ونحن ننظر ونحن نشاهد أن الجوهر والجسم يفنى والعرض يبقى. الجسم يفنى، يموت الرجل ويدفن في القبر، وصوته ولونه وشكله وصورته تكون باقية. فهكذا تكون الأعمال باقية. والمعتزلة وبعض المبتدعة كانوا يشكون أو نقول ينكرون وزن الأعمال، ولكن ثبت في هذا الزمان أن كثيرا من الأعراض وكثيرا مما يتصف به الشيء ويقوم بالغير وكثيرا مما يقوم بالغير مما يوزن. ففي هذا الزمان الحركة توزن،
حركة السيارة، حركة الطائرة وحركة غيرهما توزن، فنقول هذه السيارة تعدو وتجري ب 120 كيلومتر أو ب 150 كيلومتر، فهذا يوزن. وهكذا الزلزلة توزن والغبار يوزن. كم يكون الغبار وكم وزن الغبار؟ والحرارة توزن والبرودة توزن، وضغطة الدم التي تسمى ببلد بريشر توزن، ومرض السكر يوزن في هذا الزمان، وهكذا كثير من الأشياء وكثير من الأعراض غير ما ذكرت توزن. فهذا في الحقيقة تصديق لما قاله النبي صلى الله عليه وسلم ولما نزل على محمد صلى الله عليه وسلم، الذي كانوا ينكرون عنه في سابق الزمان فالآن صار من المشاهدات. فهكذا وزن الأعمال يوزن. ولكن بعض المعتزلة كانوا ينكرون، كما أن المعتزلة كانوا ينكرون عن قدم القرآن الكريم، وقالوا القرآن كلام الله حادث. وأما الإمام أحمد بن حنبل رحمه الله فتحمل أذى كثيرا في هذه المسألة في مقابلة المعتزلة، فكان أول معتزلي وأول رافزي وأول الشيعة من أهل التشيع من الروافض مامون الرشيد. مامون دعا الإمام أحمد ابن حنبل ليناظر معه وليناظر معه العلماء الذين كانوا مع مامون، لأن الإمام أحمد رحمه الله كان متشجعا في هذه المسألة، وكان يقول كلام الله القرآن كلام الله غير مخلوق، يعني القرآن كلام الله وكلام الله علم الله، وعلم الله تبارك وتعالى ليس بحادث، بل علمه وقدرته وإرادته وجميع صفاته تبارك وتعالى الصفات السبعة قديمة. فدعاه المامون، ولكن من الاتفاق أن مامون مات وكان أحمد بن حنبل في الطريق، وبعد مامون جاء معتصم بالله، ومعتصم بالله كان شديدا في هذه المسألة مثل مامون، وكان يقول القرآن كلام الله حادث. فجاء أحمد بن حنبل وألقي في السجن وحبس في السجن 28 شهرا، وكانوا يخرجونه كل يوم ويضربونه بصوت ثقيل، لو ضرب بهذا الصوت الفيل لضعف ولسقط. فيضربونه كل يوم من صوتين أو ثلاثة أصوات، فكان يغشى عليه في بعض الأوقات. وكتبوا في تاريخ الإمام أحمد بن حنبل رحمه الله أن مرة من المرات
حينما ضربوه سقطت كاد أن تسقط سراويله فنظر إلى السماء ودعا الله تبارك وتعالى اللهم استرني بسترك الجميل. فمن الغيب لم تسقط سراويله ولم تنحل سراويله بل شدت على بدنه وعلى حقويه رحمه الله تبارك وتعالى. وبعد معتصم جاء واثق بالله، وواثق بالله لم يكن شديدا في هذه المسألة، ولما مات الواثق جاء المتوكل، وصار المتوكل سنيا، وكان من قبله من المعتزلة. فالمتوكل فتح السجن وذهب أحمد بن حنبل رحمه الله إلى بيته، وقال المتوكل وأرسل المتوكل واحدا من رسله إلى أحمد بن حنبل رحمه الله وقال أنا أعطيك كذا وكذا، وأرسل معه مالا كثيرا، فلم يقبله الإمام أحمد رحمه الله بل قالوا تصدق به، لم يرده لئلا تكون فتنة بل تصدق به على الفقراء. وكان الإمام أحمد بن حنبل يقول الفرق بيننا وبينكم الجنائز. فكان للإمام أحمد بن حنبل جنازة كبيرة كان فيه ألوف من الناس، حتى أسلم بعض النصارى حينما رأوا وشاهدوا جنازته. فهكذا كان أكابرنا وكان مشائخنا وكان سلفنا رحمهم الله كانوا يزاحمون ويدافعون الفتنة ويقابلون الفتنة. فالفتن تظهر في كل زمان، في هذا الزمان أيضا تظهر الفتن وظهرت الفتن، كما سمعتم من مولانا شبير حفظه الله تبارك وتعالى. فوزن الأعمال ثابت، وزن الأعمال على ثلاث طرق. وزن الأعمال مجردة أو مجسدة، والثاني وزن أصحاب الأعمال، والثالث وزن صحف الأعمال. ويمكن أن يجرب أن تجرب هذه الطرق الثلاثة لتتمين الناس، لإتمينان الناس. فوزن الأعمال والميزان، نحن نعتقد بالميزان، وقد كتبنا تفصيل الميزان وتفصيل الموازين وما يتعلق به من المباحث في كتبنا في شرح القصيدة البردة الدرة الفردة، اسمه الدرة الفردة، وكذلك في شرح بدء الأمالي المسمى ببدر الليالي، وكذلك في شرح العقيدة الطحاوية اسمها العصيدة السماوية، شرح العقيدة الطحاوية. ففي هذه الكتب الثلاثة كتبنا تفصيلا كثيرا، تفصيلا بينا واضحا. فمن شاء منكم من الطلاب أو من العلماء فليراجع إلى هذه الكتب. فأنا أقرأ هذا الباب وهذا الحديث
وفيه تفسير كثير ولكن أترك التفسير. باب قول الله تعالى: ونضع الموازين القسط، أي ذوات القسط، ليوم القيامة، في يوم القيامة، فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل، الخردل حبة صغيرة، أتينا بها وكفى بنا حاسبين. وأن أعمال بني آدم، أعمال جميع بني آدم، سواء كانوا كافرين أو كانوا مسلمين، إن كان كافرا فتجعل حسناته الدنيوية، مثلا تصدق على أحد أو أعان أحدا أو ساعد أحدا، فتوضع هذه الحسنات في كفة، وتوضع أعماله السيئة مع الشرك، الشرك معصية كبرى، معصية أكبر، فتوضع في كفة أخرى. فالظاهر أن كفة الحسنات تخف وكفة السيئات تثقل، فيدخل النار ويكون دائما في النار لأنه كافر. ويعلم من الآية كما قرأت الآية أن أعمال الكافر أيضا توزن، فأولئك الذين خسروا أنفسهم في جهنم خالدون، تلفح وجوههم النار وهم فيها كالحون. فهذه الآية تدل أن أعمال بني آدم أي أعمال الكافر أيضا توزن. وقولهم ذكر الأعمال جمعا والقول مفردا، لأن القول يظهر من اللسان واللسان واحد، والأعمال تظهر من الجوارح والأعضاء والأعضاء كثيرة. وقال مجاهد: القسطاس العدل بالرومية، ففيه اختلاف أن الألفاظ الغير العربية هل توجد في القرآن أم لا، وفيه تفسير كثير. ويقال القسط مصدر المقسط، أي مصدر المصدر، القسط مصدر القاسط، والقاسط مجرد، والمقسط مزيد. باب الإفعال: وهو العادل. وأما القاسط الذي هو من القسط أو من القسوط بمعنى الجور وبمعنى الظلم، فهو الجائر. وأما القاسطون فكانوا لجهنم حطبا، وأما الظالمون. ثم الذين كفروا بربهم يعدلون، أي يشركون. وبه حدثني أحمد بن أشكاب أو إشكاب، منصرف وغير منصرف. والإمام البخاري رحمه الله أخذ وروى الحديث الأول عن الحميدي، حدثنا الحميدي عبد الله بن زبير الحميدي. ففي الحميد إشارة إلى شكر، ولكنه قليل لأنه ابتداء الكتاب، وعند الابتداء يكون الشكر، ولكن الشكر الكامل والشكر التام يكون عند الاختتام. فلذلك قال ها هنا: حدثني أحمد بن أشكاب. أحمد صيغة اسم تفضيل، فهذا شكر تام وشكر كامل، لأن الله تبارك وتعالى تمم الكتاب وختم الكتاب. حدثنا محمد بن فضيل عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة يقول: يقول العلماء هذا الحديث متفرد في الطبقات الأربعة: أبو هريرة يروي لا غيره، أبو زرعة يروي عن أبي هريرة لا غيره، عمارة بن القعقاع يروي لا غيره، محمد بن فضيل يروي لا غيره. فهذا غريب في الطبقات الأربعة، في الدرجات الأربعة.
ففيه إشارة إلى أن طالب العلم وأن العالم يتغرب ويسافر ويجرد ويخلي نفسه لأخذ الحديث ولعلم الحديث ولعلم القرآن فيحصل على علم كبير بعدما يتغرب، كما يقول الإمام الشافعي رحمه الله له أشعار طيبة أشعار جيدة فيقول: تغرب عن الأوطان في طلب العلا وسافر ففي الأسفار خمس فوائد: تفرج هم وابتغاء معيشة وعلم وآداب وصحبة ماجدي. وهكذا الحديث الأول أيضاً غريب عن عمر رضي الله عنه ثم علقمة هو متفرد ثم محمد بن إبراهيم التيمي متفرد ثم يحيى بن سعيد الأنصاري متفرد. قال النبي صلى الله عليه وسلم: كلمتان حبيبتان إلى الرحمن، رحمن الذي يرحم كثيرا كثيرا في الدنيا على من يسلم على المسلم وعلى الكافر. فبدأ الإمام البخاري من الوحي، والوحي فيه جلال، لأن الوحي حينما كان ينزل على النبي صلى الله عليه وسلم لم تتحمل ناقته حتى أن ناقته العذباء وناقته العصباء قعدت، كانت تقعد. وهكذا يقول زيد بن ثابت رضي الله عنه: نزل عن النبي صلى الله عليه وسلم الوحي فكاد أن ترز فخذي، أن تنكسر فخذي. هذا فيه جلال. وفي الحديث الأخير الجمال، الرحمن، الرحمة. يعمل الإنسان حسنة فيعطى عشر حسنات، هذه رحمة، هذا جمال. فالدين مركب من الجلال ومن الجمال. الجلال يكون في القانون، القانون يكون فيه الجلال، كما قال النبي صلى الله عليه وسلم: لو أن فاطمة بنت محمد صلى الله عليه وسلم أعاذها الله تعالى سرقت لقطعت يدها، أو كما قال النبي صلى الله عليه وسلم. هذا قانون وفيه جلال. لا تأخذكم بهما رأفة في دين الله، أي في قانون الله. لا تأخذكم بهما رحمة، ففيه جلال. وفي الدين الرحم على الصغير، الرحمة على الكبير، الرحمة على الضعفاء، فهذا جمال. فالمعاشرات والمعاملات مبنية على الجمال، والقانون مبني على الجلال. فأول الكتاب مشتمل على الجلال، وآخر الكتاب مشتمل على الجمال. خفيفتان على اللسان، ثقيلتان في الميزان، فيه براعة الاختتام كما تكون في آخر الأبواب وفي آخر الكتاب. سبحان الله وبحمده، ينبغي لنا أن نقرأ وأن نقول: سبحان الله وبحمده، سبحان الله العظيم، سبحان الله وبحمده، سبحان الله العظيم، سبحان الله وبحمده، سبحان الله العظيم. وصلى الله تبارك وتعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين. بسم الله الرحمن الرحيم. That was a wonderful درس for those who understood Arabic. نشكركم يا فضيلة الأستاذ، يا شيخنا، نشكركم من أعماق قلوبنا. We thank our Hazrat Mufti Sahib حفظه الله from the bottom of our heart. A quick summary: Hazrat Mufti Riza al-Haq Sahib said it was a habit of our elders when they started the درس of hadith, then they would choose one hadith where there was musalsal, meaning a continuation,
And then Hazrat Mufti Mahmood Sahib Gangohi Rahimahullah taught Hazrat Mufti Rizaul Haq Sahib Hafizahullah the hadith, Ar-Rahimun, Yarhamuhumur Rahman, Irhamu Man Fil Ard, Yarhamukum Man Fis Sama. Then the chain was given, Hazrat Mufti Mahmood Gangohi Rahimahullah, Hazrat Sheikh Mawlana Muhammad Zakariya Nawarullah Marqadahu, then Hazrat Mawlana Khalil Ahmad Saharanpuri, then Hazrat Mawlana Abdul Qayyum Budyanvi, then Hazrat Shah Muhammad Ishaq Rahimahullah, Shah Abdul Aziz Rahimahullah, then Shah Waliullah. Then the Sanad everybody knows after that. Hazrat gave examples of musalsal continuation. That for example, Mustafa sallallahu alaihi wasallam told Sahabi, Swallu kamara aitumuni uswalli. For example, that you must read Salat like how I read Salat, then that person, Sahabi, went to teach the Tabi. The Tabi went to teach the next one. For example, in action, that Nabi sallallahu alaihi wasallam shook the hand, so the next person shook the hand with his student and he carried on shaking the hand. For example, Zaman, that continuation in time, Yawm al-Eid. So I taught you the hadith, eat time, so now you carry on waiting, teaching, eat day, like that. Makan, for example, the place between this thing, Maqam Ibrahim, and between Hajar Aswad. Hazrat mentions the incident of Mufti Taqi Usmani, Hafidahullah. Those of you who were here in 1992, Mufti Taqi Sahib mentioned the incident himself. He went for a conference, and then he was in Jeddah, and then they had a break for 4 or 5 hours. He said, the Makkah is so near, let me fasten my ihram quickly. He went there, subhanallah, when he reached Makkah Mukarramah, a person told him, Sheikh, you must wait there by a certain door. And Sheikh Yasin Fadani, Hafidahullah, now he passed away, is waiting for you. He got a shock, he said, how Sheikh Yasin came to me? He said, I don't know all this. Anyway, cut long story short, then Mufti Taqi Usmani was taken there. So Sheikh told him, today is Yom Ashura, 10 Muharram, and it came in my mind, in my heart, I want to give you ijazat and permission for this hadith here of Yom Ashura. Otherwise you should have to wait. So he asked Sheikh, how you came to know? Nobody knew. He said, leave all that there, let me just give you ijazat. So subhanallah, in Makkah Mukarramah, the Sheikh waiting for Mufti Taqi Sahib. So all this, sometimes the person is a'ma, is blind. So his halat is such, he's blind. So now he teaches another person and he's blind and it goes on. So all this, the continuation. Sometimes it is a temporary situation that the ustad teaching was smiling. So when you teach your student, you smiling and it carries on. So all this Hazrat explained, and then the last hadith in Bukhari Sharif has to do with waznul a'mal, that the actions will be weighed by Almighty Allah Jalla Wala. When we study Bukhari Sharif, we have Tarjamatul Bab, the heading. So our copy is the one of Indo-Pak, you will find Kitabut Tawheed. Hazrat says in other copies you will find Kitabut Tawheed and Warraddu al-Jahmiyyah. You will find a refutation of the Jahmiyyah. These were groups that are deviant groups. So remember that we have one group that today also you will find them, the rationalists. They want to understand everything logically. We call them the Mu'tazila. So they reject, they used to reject some of them who'd say, you can't weigh the actions and all these type of things. Hazrat mentions for students, write it down. Among the Mu'tazila, there was a famous person, Abdul Jabbar, and his book is known as Al-Usulul Khamsa. And then the Mu'tazila, the rationalists, always applying logic, they said, you can only weigh things that are concrete, things that are abstract, you can't weigh. So Hazrat said, today you see, there the thermometer, you see the car, you see the cell phone, everything is recorded, whether it's abstract or what. So therefore we should remember this. Then Hazrat mentions when we study the Quran, you find when we spend in the path of Allah, 4 types of people, 4 categories. One category, fi sabidillah, they spend in the path of Allah. Others, they spend for the pleasure of Almighty Allah. Third category, so those people are very good. Third one are those people whose intention is tainted, polluted, so their beginning is also not good, their ending also is not good. Riya and wasum'a, just to show off, to impress the ears of people, to impress the eyes of people, so that's why he's rejected. And some people, they start with goodness, but then they cause harm to the people they gave. La tubtilu a'malakum. So don't go and nullify your action by causing harm to people. So Imam Bukhari, rahimahullah, started his work with al-wahi.
So to show us that wahi is the basis, revelation, it is supra-logical, above the logic, remember that. So that is what is sanctioned in the Sharia. And then the hadith, innama al-a'malu bin-niyyat, to show us that it will bring about ikhlas and sincerity. So if we have that, then it will be maqbool and accepted by Almighty Allah Jalla Wala. And when you have that waznul a'mal, then that will not go to waste and it will be always accepted. Then Hazrat mentioned the story of Imam Ahmad bin Hanbal, Imam Ahli Sunnah wal Jama'ah. Long story, it was the time of Ma'mun al-Rashid. He was the first Shia, the first Mu'tazili. And he would say, the Quran Sharif is what? That makhluk, it's got a beginning and ending. We reject it, obviously. So Allah Jalla Wala chose Imam Ahmad bin Hanbal Rahimahullah. And Imam Ahmad bin Hanbal Rahimahullah was incarcerated in prison for 28 months, brothers. Every day he was whipped and lashed. One day when they were whipping, lashing him, his izar was about to fall. He looked at the heavens and skies. Ya Allah, meri izzat ki lajrak. Allahumma astur sitri bi sitrikal jameel. Ya Allah, keep my aura intact. Karamatan lihadal imam al jaleel. Allah, let his izar come up again. These are our kabir, these are our elders. Remember what were sacrifices made. Thereafter Wasiq Billah, then after Ma'mun was, you must remember, Mu'tasim. He was just like Ma'mun, also corrupted. Then after him came Wasiq Billah. He was not such an extremist. Then came Mutawakkil, he was a Sunni. So anyway, they came to Imam Ahmad bin Hanbal, offered him great sum of money. He took it because no fitna, but didn't take a cent for himself, gave it all out in the path of Almighty Allah Jalla Wala. So that is what we need to do. In the ending, I'll just mention, Hazrat mentioned his three books, Hazrat's three books, each one of you, my students and ulama, I beg you, get it, even if you don't know Urdu. Half the ibadat is all in Arabic. The first one, Hazrat mentioned, is of Qasida Burda, Ad-Durratul Farda. Please write it down and inshallah you buy it. Don't wait for Hazrat to give you a copy. Inshallah you buy it. So Ad-Durratul Farda, you know we love free. Like. So anyway, Ad-Durratul Farda. So you must buy that book, inshallah. Hazrat, masterpiece. Second one, Hazrat Kitab Badul Amali, so on Aqidah, mashallah. So there Hazrat mentions about, you must remember that, you know, Badrul Layali, when the moon is shining in its glory on the 14th night. So to do with Aqidah. And the last book there, on the Shara of Aqidah Tahawiyah, Al-Asida As-Samawiyah. So each one of you, I beg you, ulama and students, please, you should procure those books. Then the starting, ending, look at Hazrat, is a master of the Arabic, Urdu, Persian language. First hadith, Bukhari Sharif, Haddathan al-Humaydi. So Humaydi is tazghir, diminutive. So he praises Almighty Allah, but little bit, because he's starting the work. But when you come to the last hadith, Haddathana Ahmad. So now we praise Almighty Allah, maximum Ahmad, ismu tafzeel. Ya Allah, now I'm finishing my work, so therefore I praise you the maximum. See all this nukat, so great, great things. The first hadith and last hadith, all gharib. Gharib means the four darajat, Sayyidina Abu Huraira, then before him, so all were one rawi. To show, O student of deen, that you must go one place, study. Don't go here and there and get all adulterated, mixed up. You must be focused and then you will imbibe the knowledge of Quran and Hadith. Wahi, the starting of Bukhari, he started with Jalal. Wahi. Wahi is very heavy. You know Zaid bin Sabit's story that when Ghayru Ulid Dharari, the ayat got revealed, he said, my whole sign nearly broke. So that is Jalal. Inna sanulqi alayka qawlan thaqila. So remember then in the ending, Subhanallah wa hamdihi, Subhanallah al-Azim. So that is the Jamal. So where we are speaking about the glory. And you must remember the Jamal of Almighty Allah Jalla Wala. So let us read it one more time. Those of you who never read first time with Hazrat, let's read one more time. Subhanallah wa bihamdihi, Subhanallah al-Azim. Make special dua for our Shaykhin, Hazrat Mufti Rizaul Haq Sahib, Hazrat Mawa Shabir Sahib. Allah Jalla Wala give them long of life with Afia, Izza. Hazrat is not well, he came. Hazrat Mawa Shabir Sahib is not so well, they came. So we must appreciate all this. Inshallah, we call our Malaysian students to render the lesson, inshallah, of Bukhari Sharif. But in the form of a nazm, inshallah. Alhamdulillahi Rabbil Alameen. Wassalatu wassalamu ala Sayyidina Muhammad wa ala alihi wa ashabihi wa atba'ihi wa azwajihi ajma'in.
ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا واسعا وشفاء من كل داء اللهم احفظنا من كل بلاء الدنيا وعذاب القبر وعذاب الآخرة اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة تقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم اے رب کریم اس ختم بخاری کی تقریب اور جلسے کو قبول فرما جو طالب علم فارغ ہو گئے ہیں اے رب کریم ان کو دین کی کام کے لیے استعمال فرما اے رب کریم شرور اور فتنوں سے ہم سب کی حفاظت فرما خیر اور برکات سے سب کو مالا مال فرما پوری دنیا میں اہل حق کی دینی مدارس کی مساجد کی مکاتب کی معابد کی خانقاہوں کی تبلیغ جماعت کی حفاظت فرما ہر وہ خیر جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آپ سے مانگی ہمیں عطا فرما ہر شر جس سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پناہ مانگی ہم کو پناہ دے دے اس مدرسے کو بھی ہر طرح کی ظاہری باطنی روحانی علمی عملی ترقیات سے نواز دے اور اہل حق کے تمام مدارس کی ضروریات کو اپنے فضل و کرم سے پورا فرما دے حاسدین کی حسد سے بدخواہوں کی بدخواہی سے شریروں کی شر سے فتنوں کے فتنے سے ساحرین کے سحر سے نظر بد سے سب کی حفاظت فرما دے پوری دنیا میں اسلام کا بول بالا فرما دے جو جو حکمران اسلام اور مسلمانوں کے لیے کوشش کر رہے ہیں ان کو کامیابی سے ہمکنار فر دے ان کو قائم اور دائم اور باقی رکھے اور جو ظالم ہے اے رب کریم ان کو توبہ کی توفیق عطا فرما دے توبہ ان کی قسمت میں نہ ہو تو ان کو برباد کر دے جو ہمارے درمیان یا متعلقین میں بیمار ہیں ان سب کو شفاء کامل عاجل دائم مستمر عطا فرما دے جو وفات پا چکے ہیں اے رب کریم ان کی مغفرت فرما دے ان کی درجات کو بلند فرما دے ہمارے اساتذہ ہمارے مشائق ہمارے والدین کو ہماری طرف سے جزائے خیر عطا فرما دے جو بقید حیات ہیں ان کا سایہ تا دیر قائم رکھے جو وفات پا چکے ہیں اللہ تبارک و تعالی ان کی مغفرت کاملہ فرما دے جنت الفردوس ان کو اور ہم سب کو عطا فرما دے سب کے علم میں عمر میں عمل میں برکات عطا فرما دے قرآن اور حدیث اور علوم عالیہ علوم دینیہ کی خدمات کے لیے سب کو قبول فرما دے فارغ ہونے والے طلبہ جو یہاں ہے یا ہمارے یہاں ہے یا دوسری مدارس میں ہیں ان سب کو قبول فرما دے دنیا کے کونے کونے میں سب کو خدمت دین کی خدمت کی توفیق عطا فرما دے شرور اور فتنوں سے حفاظت فرما دے شیطان و نفس کی مکاریوں سے سب کی حفاظت فرما دے وصلی اللہ تبارک و تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین